معكم خوتي خواتاتي، معكم الدول نزار عاوتاني في فيديو جديد. نبدا واحد السلسله نتاع السلسله ديال الرسم، رسومات نسميوها رسومات وصافي. هاد السلسله غادي تكون فيها بحال راك رسمت شي حاجه واعره شي ابداع. المهم نخليكم دابا مع الرسومات اللي رسمت. بيس، تنساوش لايك سبسكرايب بارطاج الفيديو كومونتير يكون زوين. Tu fais le malin, madafuck on est plus malin. Au poignet de près d'une villa, mais je ne leur donne même pas l'heure. Ok, ok, vous voulez la guerre? Liquide, liquide, je vais vous marquer sec. Sombre, l'équipe, mais toujours innocent. Toi t'es